لطیفه یعنی شوخی، هزل، متعیبه، سخنی با ظرافت، سخنی که داروی مضمون عمیق و نازک است و اما با مقصد معین می باشد. لطیفه گویی در فولکلور و ادبیات خطی تاجیک از قدیم چون ژانر مستقل و معمولی نثری بدیهی وجود داشت. در لطیفه نه تنها حادثه های معین بلکه یک لحظه خردی واقعه مختصر اشاره می یابد. یعنی لطیفه تنها یک لحظه را در بر گرفته در آن انکشاف واقعه و خاراکتریستیک قهرمان دیده می شود. لطیفه اکثرا به مقدمه و خاتمه و به تیاری مخصوص بداهتا گفته می شود. و اصلا پیدایش ژانر لطیفه خیلی زمانهای قدیم رو در بر میگیرد و خود کلمه لطیفه از ریشه کلمه لطف گرفته شده است، یعنی با محبت یا با صمیمیت نقل کردن یک متیو، یک ابراز رو لطیفه میگن. یک مردک همسایش مرغ مرجان داشته است، هر روز یک تایی میکشه او را دعوت نمیکرده است. بعد یک روز یک مرغ مرجان میدزه از همسایه پنهانی لب دریا میره و مرغ میکشه و پر میکنه، میگه که یک آش پلو کنم که همین وقت همسایش میبیا آب ده میبیا سراسمش ده همه مرغ مرجان پر کدگیره دری آب ده میپرتویا پراش جمع کنه میگه پرتم دری آب ده که همسایه میرسه میگه ها همسایه دری بگیر و دری لب دریا چوکه دیستی میگه زمانه بیزه بای دوزی بسیارای همه مرغ تو آبوز داره ملی واسش نگه دارم. در بین مردم تاجیک حکایه های کوتاهی هستند که شیرین و لطیف و هجوآمیز بوده. در هر یک نشست و محفل، معرکه ها، بعضا کوچه و بزرگ و دیگر جایهای بین دوستان و همکاران برای خوشحالی نمودن طبع و خاطر گفته و شنیده می شوند. در لطیفه قریب همه پهلوهای حیات و واقعه های روزگار به طرز بدیعی و به آهنگ هجوآمیز انعکاس می یابد. حتی خردترین جزئیاتی که در زندگی مردم اهمیت و ارزش دارد یا خود لحظه های گوناگونی که در مناسبت هر روزه آدمان مشاهده می شود در مضمون لطیفه ها بازتابی می‌گردند. سبب اساسی پیدایش لطیفه و یا دلخواه هزل و شوخی ها در میان مردم تاجیک اصلا به خاطر نقص کردن و یا اصلاح کمبودی در جامعه می باشد. این توسط لطیفه حجم میکنند چون در میان مردم مزکه می شود، باعث تمسخر قرار میگیرد و آهسته باید که از اون خصلت ها انسان یا جامعه باید که تربیت شوند. تستار اگر نگم سم به قواری میگم بیه دو ساعت داره اگه من 8 تولد کردم نوبت را با ما سنبقه شدم تستر بوده و شایقم سگلی تستر بوده رنگم میگم سنبقه ها میگن سنبقه اومده استم ایره لیفت میگن لیفت ایده میشینم لیفت همین دو هر چقدر لیفت بوری برات میبره همین جای فرا میبره خیلی ایده او نه عذاب میکش نیست نگم چنده مشیانده باشه اونه کسون بده استه همون چی رفته؟ ادیکالون رفته این ادیکالون اینه بگو بگو سلطان السلام علیکم خواهر شما همیشه در زندگی میکنین ها؟ من همینجا زندگی میکنم من زیست پروژه خوب خدمت همین خونه 37 در کدوم ماشین استاز میگن چی میگم در ماشین 37 گوشید من 34 دگونیم رانو و کسمیتولوگ و 35 باشد الهاماقی سانتехنیکمون 36 37 بالای من بودست بالای من بود لیکن فقط ما تاگه اوبا میموند زد توپ میکنم حسی روید من شما نشون میتونم پیش لیف بیتم مرمت کنید یک جو بیت من جمعتم را خبری میدونم ولی بالا میمونم تک شد هی راحت میشینه بولاد میبرم نقص ادیکالون ابتی سنبقه ادیکالون ابتی اینم ادیکال ما سنبقه شر نمیدارید می؟ در نزدیک زنانتون باز ما رو میخپید یا توبه نصیحت کنید این کسبه وای توبه میبخشید شما یک کشونه بلوتر من رفتم بخدای باور میکنی زنم من یکم کار نکردم چی با من یکم دست من باور میدانم دنبای او را من قبیدم شوی سنبقه خودت و برای چی؟ برای معامله و گپای خسروت خمار موچه؟ با چی گپ؟
اوجا چیگه باشه او قزن و مردک جمشید است کنی اونا پیشی فیلارمونه کجای فوتبال باشه چی بلا نخواد زنها هم فوتبال بازی کنن زنی هازی کراتی تد میکنه فوتبال او سبسته او روز همون زنی ابراهیم چی گپی گفته گپی زنش نگرفته امی زد استش یکتا فک ابراهیم سگی سروری نبتا توفتگی میگوی سه ماه اویلوکش بر وقت گرفتگی برای شما سرمست بساز بکنی انجمنی رو خوش بلبلی خوشخوانی تو زیبا چمنی رو هر کس بشنید صفت و سرودی تو بدیل گفت بلبل زی تو آموخته شیرین سخنی رو عزیزکم اکی قبردین ای فراموش کرده ای فراموش کرده بود قبردین نباشد همه چطور تا اطراف هم گریستان و قبرستان دانمتان بود یافتی مزاری نام دارم مزاری тавре гуфтем латифа жанри ҳаҷвист. дар баъзе латифаҳо содалавҳӣ нодонӣ як гурӯҳи одамони ҷомеа бо оҳанги ҳазлу шӯхӣ яъне ба тарзи дигар гӯем беғаразона мазаммат карда мешавад. метавон гуфт ки ин жанри фолклор вазъи иҷтимоъ ва ҳаёти ҳамарӯзаро инъикос мекунад. توسط لطیفه ها حتما مردم یعنی جامعه از کمبودی ها اصلاح می شود. وقتی که در زمان های پیش مثلا خواجه نصرالدین یا افندی گفته لطیفه ایجاد میکردن سادگی و ساده‌لوحی یک انسان رو در دایره اون حتما انعکاس میکردن و همین سادگی نفری که مثلا در زندگی و همون مضمون لطیفه کم شباهت داشت کوشش میکرد که از همین سادگی و از همون رفتارهایی که در میان مردم در لطیفه ها تمسخر می شود باید که خود رو نماید. یه مردک با زنش جنجال می شوند. خیلی خانه‌داری چخیل است. بعد زنک قهر کرده خانه آتش میرد. یک روز میگذرد مردک نمی بیاد. 2 روز میگذرد نمی بیاد. 1 ماه میگذرد هیچ جایی نیست که مردک برای زنک رود. خیلی زنک میگد که یکون نشد. خسته خودش خانه شوهرش میرد. میروه و میگه خیلی مردک پشیمان شدم و خیلی ببخش مرا چی گپی بین ما گذشت بخشیش کو. مردک ایستاده میگه همه کارتا میبخشم و همی گشتا آمدن تا نمیبخشم. خوش اومدی دوگانه جان. خونچه گل من خرسان کردی خانه آمدی. گیر یک چی گیری همه چیز هست من گیر مرحمت. لیکن بسیار از اون بسیار کمی زیق شدم که از شوهرت باز جدا شدی. اوی نپرس اوخی با قدری من بر این زن رسیدن در کاره اینا گوش کن برای هر یک کاره میده شده میلچ قطعی ما بحث میکرد. مرده که بسیار دلتنگ خصیص بود. اینا یک روز با مغازه مگزین همین جواهرات در اومدیم ویلیرنی. بعد همین ما خریدم یک گوشوار. بعد یکی چشمم یک انگشترین دفتید. گفتم بیا همیشم بخریم کامپلیت میشه با. نی گفتم مرا عصبی کرد. دوگانه جون گپ در سری اون که ما زنها باید شوهرهایمون رو فهمیم. و یک روز شرایط دارن یک روز شرایط ندارن. نخود که به همین یک چاله و گوشوار من قدر نداشته باشم دوگانه. حالا در اونجا با دستبانه بود من نگرفتم. ناشکر همه خیل زنی خسروره نگاه بین کرده نتوانیست. با شوهر ای پیشم کو فقط همی سمبوسه و منتو را نظم میدید. بیزار شدم ای سمبوسه و منتو پختنه. یک روز سمبوسه علفی یک روز سمبوسه گوشتی یک روز منتوی علفی یک روز منتوی کرچکگی یک قدم بی قریب منتو سمبوسه دا مانند شده بودم بیزار شدم می. بله مردها بیشتر زنهایی که هنری پخت و پس کدبانوها رو دست میدارن. مثلا شوهر من خوراکای میلی رو دست میدارد. یا توبه من نمیخوام کنیزک شیدن. شوهر ای پیشتر من گفتم که گوش کن من یک شرط دارم. لیباسوتا خودت میشوی و خودت اتوک میکنی. این دستاکوی ما باید او بخنده بسیار نرسن. مردکی که خیلی زنش دوست میداره خیلی غم نمیتیه عذاب نمیتیه.
خیلی ندگونه شوهری تو چی؟ شوهری من برعکس دوست می‌دارد خوراک‌های پخته مرا. این نصیحت و وصیت خوش دامنم. گرچند از دستش لباسشویی و درس مالکنی یعنی اتوکنی میاد، من کوشش میکنم همه این کارها رو خودم کنم. زیرا من از این پیش من خودم حلاوت میبرم. اوی ساعت چند شده؟ من باید کشونه حسن برم. می جمع ریختی سای باید ماسکا کنم اما لاجویشی. السلام علیکم. ما مهمان داریم. خوش آمدید. و علیکم السلام. یکی از دوگانه مکتبی من غنچگو. گوله خوراک تیار. اینطور باشد باز یک بار دیگر خوش آمدید. من لباسم رو عوض میکنم. خوب مایلش. من حاضر. ای دوگانه جون در نومت صدقه. این شوهری تو چیکاره؟ شوهرم آدم نظامی گنرال. اوه زنی گنرال چرا شلوسادو میتیا زنی گنرال. ای دوگانه جان نمیشه که این برای دوگانه خسرود یک تمیخیل گنرال میافتی. آخی من بگم که زنی گنرال خیر ما ای که کمی دوگانه عزیز برای زنی گنرال شدن باید از وقت لیتینانت بودنش ما محبت، صداقت، نزاکت، متانت و با شیب و فراز زندگی یعنی پستی و بلندی های حیات نگاه نکرده پر طاقتانه در برش بودن لازم. در ادبیات تاجیک نمونه زیادی لطیفه ها رو میتوان واخورد. لطیفه چون یک ژانر بدیعی ادبیات شفاهی و خطی از قدیم معمول بود و هست. شاعران و ادیبان در ایجاد خود کم و کاستگی های روزگار، وضع اجتماع، ظلم و ستم حاکمان، قاضیان و دیگر طبقه های جامعه را به طور پرده‌پوشانه طریق ریشخند یعنی قصه و لطیفه های نمکین خیلی خوب انعکاس نمودند. چنانچه یکی از شخصیت های معروف ادبیات تاجیک این عبید زاکنی می باشد که آثار او سراپا از لطیفه های خیلی پرمضمون و حکمت آمیز تشکیل یافته است. عبید زاکنی در ادبیات کلاسیکی تاجیک و فارس چون پدری طنز یا هجو شناخته شده است و چندی از اثرهای او تماما بر شکل قصه و لطیفه گویی انشا شده. باید گفت که عبید زاکنی این ژانر را مقصدناک استفاده نموده و از زمان و زندگی دوران را به رشته نثر و نظم کشیده واقعیت وقت خویش را بیان می نماید. می توان گفت که این عبید زاکنی در طنزی که استفاده می کند، در هزل مطایبه که استفاده می کند، سعی می کند که تمام نواقص دوران خود را انعکاس کند، از طریق ریشخند، از طریق زهرخنده و از طریق هزل خیلی نازک سعی کند که تا حدی از این جنبه های منفی جامعه بکاهد. طلحک را با مهمی پیش خوارزمشاه فرستادند. مدت آنجا بماند. مگر خوارزمشاه رعایت چنان که او میخواست نمی کرد. روز پیش خوارزمشاه حکایت مرغان و خاصیت هر یکی می گفتند. طلحک گفت هیچ مرغ از لک لک زیرکتر نیست. گفتند از چی دانی؟ گفت از بهر آن که هرگز به خوارزم نمی آید. طفیلی را پرسیدند که اشتها داری؟ گفت منی بیچاره در جهان همین متا دارم. حکیم می گفته که هوشیار در میان مستان مانند زنده در میان مردگان است. از نقلشان می خورد و به عقولشان می خندد. یکی از دیگری پرسید که قلیه را به قاف کنند یا به غین؟ گفت قلیه نه به قاف کنند و نه به غین، قلیه به گوشت کنند. باید گفت که نه تنها زاکنی بلکه چند شاعران و عارفان ادبیات کلاسیکی تاجیک از لطیفه همچون ژانر واقع‌نگاری در جامعه هزل و شوخی وسیع استفاده کردند.
мисол абдурахмони ҷомӣ ҳангоми баёни масъалаҳои мухталифи зиндагӣ ба эҷоди даҳонакии халқ муроҷиат намудааст. ӯ аз образу сюжет ва жанрҳои дигари халқӣ қариб дар ҳамаи асарҳояш истифода бурдааст. махсусан ба ҳоҷистон аз латифаю мутоибаҳои халқӣ хеле сероб аст. ҷои зикр аст ки дар адабиёти классикии тоҷик қаҳрамони асосии латифаҳои тоҷикӣ мулло мушфиқӣ Насриддин Афандӣ яъне Афандӣ мебошад. дар адабиёти хаттӣ номи персонаж ва қаҳрамонҳои зиёди ҳаҷвӣ аз қабили Бахлол ва Таҳлак дучор мешавад, ки баъдтар ба номи Хоҷа Насриддин яъне Афандӣ иваз шуданд. қаҳрамони латифаҳои тоҷикӣ бисёр нестанд. яъне аслан бо истилоҳи Афандӣ мард як шахс ифода меёбанд. дар латифаҳои мардумӣ яъне шифоҳӣ асосан персонажҳои маъруф Афандӣ, Кализирак ва чанде дигар ҳамеша бо рафторҳои хандовару зарофатҳои намакин камбудиҳои фардӣ ва иҷтимоиро танқид карда мардумро шоду хурсанд ва ба зиндагӣ дилгарм менамоянд. дар латифаҳо албатта ҳодиса, хусусият, воқеияти замон ҳатман ба инобат гирифта мешавад вале ба он хотир унвони умумӣ ба монанди Афандӣ, Хоҷа Насриддин дода мешавад, ба он хотир ки нафаре ки дар доираи латифа яъне танз ё танқид карда мешавад балки ба иззати нафси ӯ нарасад. аммо аз мазмуну мутавол ака мардум медонанд ки ҳамин латифа барои кадом тоифаи инсонҳо эҷод шудааст. бояд гуфт ки дар ҳама давру замон тавассути латифаҳо хислатҳои ниҳодҳои хубу баъди тоифаҳои мухталифи одамон бозгӯӣ мешавад. ин рӯзҳо низ ин жанр дар адабиёт хеле зиёд истифода мешавад. дар эҷодиёти шифоҳии халқ он мавқеи хос дорад. фарогири мавзӯъҳои мухталиф буда аз ҷониби гӯянда ба мақсади муайян ва дақиқона гуфта мешавад. латифа як чизе аст ки ҳеҷ гоҳ аз байн намеравад. доираи нишаст, суҳбатҳои умумӣ дар миёни мардуми тоҷик хеле зиёд аст ва дар ин доираҳо ҳатман латифа гуфтаву шунида мешавад. ва ҳатто имрӯз ҳам бо мурури замон латифаҳои ба истилоҳ чӣ мегӯянд муосир ё ки ба замона мутобиқ монда шуда шунидаву гуфта мешаванд. барои мисол ба наздики як дар сомонаи иҷтимоӣ як латифаи бисёр хуб хондам ки барои ман масалан ҷолибу нав буд. бибинед мегӯяд ки зане шавҳараш вафот мекунад ва пас аз маросими дафн гуручуби шавҳараш ва ба хона медарояд, хеле хаста мешавад, дароз мекашад ва ниҳоят телефони худро мекушояд. телефони худро мекушояд ки дар он ҷо як чанд номаҳои тасалият омадааст ва як номаи дигар дар дохили онҳо навишта шудааст ки ба ҳамсарам ки ҳоло дар хона аст. ин дар ҳаяҷон меафтад. албатта ин зан баъди хондани латифа аз ҳуш меравад. писараш ба хона ворид мешавад, хайрон мешавад ки ба кадом ҳолат гирифтор шудааст, ба монитор ё ки компютер ё телефони модараш нигоҳ мекунад ки дар он ҷо матни ба ҳамсарам ки ҳоло дар хона аст навишта шудааст. он ҷо навишта шудааст ки ҳамсари азизам, ман ба ҷоям ба хубӣ расидам, онҳо маро хуб истиқбол карданд, ҷои хуб будааст, барои ту ҳам ҷо гирифтам, омадани туро бесаброна мунтазирам. пас маълум мешавад ки инро нафаре равон кардааст ки суроғаи ҳамун рақами телефонро иштибоҳ карда, як рақамро иштибоҳ карда тасодуф ба ин кас равон кардааст. яъне ин нома аз ҷониби касе ирсол шудааст ки ба ҷои ба сафари хидматӣ ё ба истироҳатгоҳ рафта истода будааст, як рӯз пеш аз занаш меравад. яъне ин тасодуфҳоро бинед ки бо мурури замон ба вақту замон мутобиқ карда латифа эҷод мекунанд. дар як ҷояги бо дигар кишварҳои ҳамсоя ки қариб мативу мазмунҳои латифаҳояшон якранг аст, бо як қатор кишварҳои дигар соли 2018 аз ҷониби кормандони пажӯҳии илми тадқиқоти фарҳанг ва иттилоот дар ҳамкорӣ бо комиссияи миллии ҷумҳурии Тоҷикистон оид ба корҳои ЮНЕСКО матни латифаҳо ё ки худи ҳамин латифа ва маҳбубияти он дар фарҳанги мардуми тоҷик таҳия ва дафтари ЮНЕСКО пешниҳод гардид ва чуноне ки огоҳ ҳастем соли 2023 аз ҷониби ЮНЕСКО адилона дастгирӣ ёфт ва бо дар шакли муштарак бо дигар кишварҳо аз ҷумла Туркия, Озарбойҷон, Ӯзбекистон, Қирғизистон латифаҳои Хоҷа Насриддин Афандӣ бо ҳамин мазмун дар дафтари ЮНЕСКО сабти ном кардем. намунаи латифаҳои анъанавиро чанд вақт ба таври хеле зебо ва намакин дар шакли намоишӣ аз ҷониби ҳунарманди соҳиби истеъдоди тоҷик Аловдин Абдуллоев медидем, ки ҳар яке аз саҳнаҳои намоишии ӯ барои бинанда ва шунаванда пандею андарзе дошт. хуш инак аризаи даъвогии даъвогар Асоева Рафидамо нисбати ҷавобгар Асоев Рафидашо ташаккур оиди бекор намудани ақди никоҳ ворид гардида буд. ҳаминро хотиррасон мекунам ки дар мурофиаи аввал мо 3 моҳ муҳлати оштӣ дода будем. хайр
ростигап суд дар ин ҷо ягон ҳолати ғайри истисно намебинад. яъне ҷавобгар асоев рафидашо ягон оилаи дигар барпо накардааст, нисбати оила ва фарзандонаш ягон хиёнат накардааст, ранҷу азоб намедиҳад. хуш, сухан ба даъвогар Асоева рафидамо дода мешавад. марҳамат. ташаккур муҳтарам судя. агар пурсуҷӯ кунем ки барои чӣ сабаб шуду ман як оилаи бисёр обод, оилае ки бисёр хуб буд, ҳамдигар муҳаббат буд, мо масъалаи ҳамин аризаи даъвогии ҷудошавиро ман навиштам. мақсад дар он буд ки ҳамон ишқи муҳаббат асоси оила чи аст? муҳаббат аст, ишқ аст. ҳамон ишқу муҳаббати мо гум шиду. аввал қа нағз медид, истимоати қа хушрӯ шиди, иқа зебо шиди, кирта зебидае. ту чӣ хел нағзи, авқотот хушрӯай. ҳоле ай гапо тамоман нест. тамоман гапо неста. این خیلی گپ تماما نیست، یک گوشه خیلی فراموش کرده. میامد عشق آمد و خیمه زد به سرای دلم، وای دلم وای دلم وای دلم خاک خنک دلم. هیچ دیگه نغز نمیبینم، عشق من گم شده. یکم بار نمیگه که من نغز میبینم. انا برام فکر کردم مگز علامم کرد. علامم کرد کی؟ گفتم نه زندگی نمیکنم. من گفتم جدا میشم. آخه عشقی نباشه، محبت کی نباشه چیکار میکنم اینجا؟ خیختون یا نگاه کنین محترم سوجه، یک نگاه کنین، یک طوری مو یعنی سفید نشده، یک اوزنگ دروش نیسته. من مردم ای بودرینگ در مولیدن و ایسمیتانه کردن و قیموک کردن و جلغود چی روغن و حکام چی اوزنگی دنیا دروی من. این باری زندگی را آسونه کشیده بودن قطعی آدم بپروا. نازد نبینم. یه خیلی با چشمای محبت سینما نگاه نکنم، دلم نمیسوزه. خوش، تشکر. شما چی میگویید جوابگر Асоев Рафидашоҳ؟ تشکر. رستگب عریضه دبوگر Асоев Рафидамо را من اعتراف نمیکنم، چونکه اولان که رستگب من جدا شدنی هم نیستم. ما عاشق شده گرفتگیم همین زن فرزندم من دوست می‌دارم و اونی که شما زیر نسبت جدا شدنی این کس عریضه کردن باید بفهمن، چونکه دلی من فکری من پورا به فرزندمای و من رستگب اوزیر یک نیت کردم که میخوام ما همدیگر را بفهمیم، زندگی کنیم. این کس من همدیگر را عاشق شده گرفتگیم، چون چون میدونن که مرا در دیها همه قشلاقی که تولد شده بودیم تو مکتب میونه و تو کلان شوی را همه مرا شاروخ میگفتن. برای میگم که بیا جدا شیم، من 3 فرزندم، با تکرار چند میگم من 3 فرزندم، 2 تا شما میگیره با که پدری کردنی باشه چه بگیره کلون کنه. نه خیلی نمیشیده. با چه خیلی میشیده که 2 فرزنده او میگیرته 1 فرزنده من هر 3 شم میگیرم. ما مرده که ما کلان شو میگیریم اگر قدر سخت خودش داشته باشیم برای فکر کنه با مولات اشتی بتین فرزندو را خودم نگاه میکنم که بولاکشون نمیکنم. نه 2 تا شما میگیم یک شرط دیگه جایش بحث نیسته، فهمیدی؟ نه 2 تا شما میگیم یک شرط. نه گفتم نه 2 تا شای من 1 تا شای خودت تموقت که جای بحث نمیجا. که پرو کتاب پیشم ایزون میکشی و چشم شبینه میخوره تو زی. وزنی نغلطه 2 تا شما میگیم یک چاو بگیرم مالش. نه گفتم نه 2 تا شما تا شای خودت. 2 تا شما تا شای خودت. بس این باخت. وی فشارم بلنده در مرا یک وقت فشارم بلند شدم الله میگیره. گوش کنین هم 3 فرزنده 2 تا شما میگیرم پدری میگی پدری زیاد که داشته باشه تکرار میشه بگیره یکش خودش بگیره. نه 2 تا شما میگیرم یکش تو بگیر. گوش کنین یک تکلیف محترم سودیا. یک تکلیف. حاضر ما میریم خانه. سال آینده میایم 1 سال پس میایم. دیدم راست دیگه به قدر پول هم نیست. قباری هم ندارم. خیلی به هر حال یک زور میزنم فرزندم سال آینده که 4 تا شدن انا بعد میایم در همین جو تقسیمات عادلانه برابر تقسیم شد میکنیم. دیدی چه من میگیرم دیدی چه همین تکلیف دم خلاصه دا اومد. латифаро агар дар адабиёт шоирону эҷодгарон бо маҳорат ба қалам кашида бошанд, аммо қисмати зиёди латифаҳоро халқ эҷод кардааст. аз диди таҷриба, вазъияти замон ва мавқеъ одамон бадоҳатан гуфтореро баён мекунанд ки хеле шӯхиомезу намакин ва ҳадафмандона мегардад ва ҳамин гуна эҷод мешаванд латифаҳои мардумӣ.
латифаҳо ҳамеша аз номи афандӣ гуфта мешаванд, агарчи дар ҳолатҳое ҳам қаҳрамони асосӣ маълум бошад, вале барои ба иззати нафси кас нарасидан афандӣ ҷои қаҳрамонро иваз мекунад. хулас, дар ҳар як давру замон латифаҳо барои тарбияи одамону ахлоқи ҷомеа, мазаммати риёкорон, қозиён, беадолатӣ, ришвахӯрӣ ва соддагии дарвешон гуфта мешуд, ки ҳикмати нуҳуфта ва андарзи баландеро барои худ дошт ва дорад.